زرزر سينام أب ممحدارات كبابي شبق عد عمر حشرة عد فاكاي فانا حاششاي قوليان شنجنن نوزب حقاز كاب تشعته كتاب 10 شمو تتقمتي مرجعتات عم حضرتي كبابي أكايت سرحنا نابرت عدن تخيدوم أبتي مرجعتات ناي أقلقلوت جيزيوم زاخلن متكا 16 عم حضرتن أكايت سرحن كمون 4 نابرت عدتات تمريض أكايد سرح من محدار نوزب حقازات وتخلى هيمانيت مسائلة بزس معقل اتم حدثتي استمرصو حزب المنقسن زسكمم حلفنت بتوفاينت كعمو نبرت دما بسرحهم كتحبابرو ما زها خيروم نبرتي من محدارات كبابي فانان عدفا كاين ابزهاب ورئيتو بمرجع حزبي كاب 10 كساب 15 عامتات بتوفاينت كاغلغلو نصانحو ابنتاوينا محدرت الدحر ممغاس حدثت استمرصو اسرن تخطيلون بزيتو غلابنت كسرحو زلوم صنع عملت قليصهم إذا خمزي لنكلو دحر مزامتي مسرح مرجع عب مدنفع أقلقلوت تمرتي محيال جنبار عدلات وليلان رغحن مرققات المعطاو مدباتن كالإنزو تكورة سمينارات تخيدوم بوليس ترافيك زوبا سميناو كيح بحري حادقاتات المقطع نزكايدو نطفتات كمجيمو وكل إيرنا محربلاي زدالو زيناو زبزب أرسي مسمرهم بوليس زوبا سميناو كيح بحري حادقاتات المقطع زكايدو نطفتات أدمعنت نكهلوه كلهم تتكنت تصرقيا مالت أشكر كارتن أقارن حقتات ترافيك كخبرون أم منقصقاساتهم تنقا كزوترون تقويعون بمسرت تصابت بيت صحفت ابز حلفت الشعت اوارح زقاطم حدقاتات مستمسسال غزي ناي زحلف عمد كنصاصر انكلو متن حدقا ب 13 ميتاويت اب نبرد صعب كساره دما ب 3 ميتاويت كبيللهم موتات نايتي صرغا ناي زوبارا فلاي وسخاري الا مالتي ስለዚህ ወላው ይናፍቲ ዝኸተለ ሰዓበም ተመሳሳሊ ኣብነት ኩሉ ግዜ ሓደጋ እንታይ እዩ ህይወት በልዕ ንብረት ይዕኑ ወመጠንካኒ ኣብ ዝሒዝኛ لنا تشعت وحي أسرت قد هوت سينا لنا 30 حدا سبات كاب بيت قصيلهم سوسا زكون يفوكس قصيلهم الذي بنبرت قبل أن نحكي نخا نيسات 9 مليون كسراوي كعنو تختيلو 900 تويت كاب زقات ما حدقاتات مسمر باص عسمرا مخانو بمبره دما زي بقعت مرحت مكاين الورقات كازف قدام ممرح قدلت مذكتات ترافيك من بلشاو صرقيا بحرياو شجراتن شللتنت مرحت مكاينن كاب قنت انق خمس خونو انا طيروم تي ملكتات كل غزي بقدميخا صدفلو بقدميخا نحدغا زعدم كومتات الله بقدميخا من شرط بقدميخا بينتولو بقدميخا تمهرلو بقدميخا حزبلو يلو سلت نغركا اقداسو نخلو بريد ردي مالتي اب كما كومتات الله نحركوينا منالبات اب غلغل وتتات منالبات كابزي مردا خون خالي بتمهارو دي بغوسو دي زبالاشو زعنو الله زوين حزبي مستخاله متن كم نبرتو كم وانيناتو كرخلو كعقو يغبا بوليس ترافيك حدقاتات منكاي زمناوي مسارحيتات ملكعي الكولن فتنتنا تاتاتيو سموناوي مقصصار كم زغبر زحبره مجر محاري قدلت كفصما كاب زركبا تن بقدماي درجه
ዝስራዓ ናይ ገዛ ብኻልኣይ ደረጃ ድማ ዓበይቲ ናይ ጽዕነት መካይን ምዃነን ኣረድዮም ንኣብነት ተን ዝበዝሐ ሓደጋታት ንዘጎናህባ ተሽከርከርቲ እዘን ንኣሽቱ ናይ ገዛ መካይን ፒክኣፕ ንበለን ዋላ ካልኦት ማለት እዩ እዚአን ንባዕለን ዳርጋ 60 ከሚኢቲ ሓደጋታት እንደዚአን ይዘጓንፍ ማለት እዩ ብኻልኣይ ደረጃ ኸ መስመርና ከም ናይ ወደብ ከም ምዃኑ መጠን ብኻልኣይ ደረጃ ኸ ዓበይቲ መካይን ማለት እዩ ስለዚ እዚኡ ምን 25 ከሚኢቲ የጠቓለላ ተን ሓደጋ ዝፍጽማ ማለት እዩ ስለዚ ነዚ ንምውጋድ ከዓ ሓደ መጀመርያ ንቕሓት ናይቲ ህዝቢ ክዓቢ ክእል ኣለዎ ካልእ ኩሉ ዘዝምልከቶ ከዓኒ ንድሕነት ናይ ሓደጋ ወይ ከዓ ሓደጋ ንምውሓድ ሓደጋ ንምቅላል ኩሉ ኸ ዘዝምልከቶ ክነጥፈሉ ክእል ኣሎ ማለት እዩ ኣዛዚ ፖሊስ ትራፊክ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ መጀር መሓሪ ኪዳነ ኣብ መወዳእታ ኣብያተ ትምህርቲ ምምራሕ መኪና ብቕዓት መራሕቲ ንኸፍርያ ዝምልከቶም ኣካላት ምክትታልን ምቁፅጻርን ክገብሩ ኣዘኻኺሮም ንጥፈታት ምርባሕ ንህቢ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ሃገር እናሰፍሐ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባት ሚኒስትሪ ሕርሻ ይሕብሩ ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ ዘለዉ 4 ንህቢ ድማ ካብቶም ብኣብነት ዝጥቀስ እዮም ምህርቲ መዓር ንምዕባይ ዘካየድዎ ዘለዉ ጻዕሪ ዘተባብዑ ውፅኢት ረኺቦምሉ ወኪል ኤሪና መሐመድ ኣይፈራሕ ዘዳለወ ጸብጻብ ሊድያ ተክለማርያም ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ ምህርቲ መዓር ንምንስሳን ብዝተኻየደ ጻዕሪ ኣብ ዓመት 2 ግዜ እናተሓፍሰ ኣስታት 12380 ኪሎ ከም ዝበጽሐ እዚ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ድማ ብዕጽፊ ክብ ከም ዝበለ ማሕበር 4 ንህቢ ናይቲ ንኡስ ዞባ ሓቢሮም ኣቦ መንበር ማሕበር ኣቶ ኢብራሂም ሱሌማን ካብ ሓደ ባህላዊ ኦፎ ካብ 6 ክሳብ 10 ኪሎ ካብ ሓደ ዘመናዊ ኦፎ ድማ ካብ 10 ክሳብ 15 ኪሎ መዓር ከም ዝሕፈስ ብግብሪ ዘረጋገጽዎ ከም ዝኾነ ብምሕባር ተጠቃምነት ዘመናዊ ቆፎ ብዝሰፍሐ ንምትእትታው ይስራሕ ከም ዘሎ አብሪሆም ማሕበር ኣብ 2015 ተመስሪቱ ክሳብ ሕጂ ኻ ጽቡቕ ይቕጽል ኣሎ ዋላቱ ኻ ብእዋኑ እንዳወስኹ ትዕስለውን زيادة عند وسخي خيد الله. صحفي محبر ممهر إسماعيل محمد نور دما أبزن زحلف عامتات محبر عام أبالاتو كم نمبالن مسرتاونا وتقفون من ملأني نتف كم زلوا بمتكاس منستر حرشة مياون تكنيكاون حاجز كجبر لهم تلابيهم. أبزوج دخلت عامت كاز تفلا لأن نتفتات من قاح نايتي أفريت نهبي ككايت سنيو حجها استفلا لسلطناتات السمراتات بمدة أتوم أفريتي زيادة معارنا بعداقان هقربون قسن كسرحلون تانيحو أتوم أبالات محبر خب عامتنا بعامت تقصرن دال على متيلو تي فريات كمعر معريو لو معامت أزيو لعيل الله مالتي خبت زحلف عامت كمون تي زيادة بعداقا زير كبزلو قرب ناوتي كم قفو سمعن كالين ذا مسألة بمقرب بوشطاو عقم مسارها عتيق الله أبالات محبر بوغنوم أب كبابيوم زلو استفلالي عين تاقرابن أنباباتاتن مسكليمات تدميرو نمربح نهبي متجون التبابع عن مخانو بمبرح واقا كيلو معار أب عداقا كب 500 أفا ناب كل 250 أفا مورادو مرايا أبيت مهرتي كبن مبال ستسلاسل سرح كم زخونة قليتهم كابت محبر بزحطق من الله حدا يبساندو كالاي أب سمعي مسرح بتعامل صبوق متحبار اللوم لا لا بزناي زمناوي زخونه نهبي بتعامل عبي تطلع يتمنى هب ون بتعامل وانا جبز جزازي صبوق حليب اللوم زم عارتريو لهم تعالى معار 600 700 زشيز نبره لومي بمحبر قيمو بتي محبر بالصرحه عتب سرح قصاب 350 بس وريدو يركب أول حاجة بس كنت عشان عصت حمشتن استمسرته محبر 4 نهبين وزوبا صنعفة كنت 257 بهلاون 465 زمناون قفة الزوننو 260 أبالات صحة وفيهم أب إيطاليان قطرن زنبرو زيغاتات أفلطኦም أب هلو كنتاتن مدرخاو تلخون كبن مبال زحجز نطفتات هزباو دبلوماسي أكايدوم هابتون برزقي زدالو زيناو تصاب قرمس قرقرس كهر بمسارات بتحن حبريتا هجراو محبر دكانستي إيرترا شنفر إيطاليا بعصر 14 تقمتي أب كتما فرنسا جوباي أكانيعو أبتي كاب عصر تغلت كتمات زمزة وكلتو الدابتات استرخبالو جوباي أمباسادر إيرترا أب ريبابليك إيطاليا أتو فساسين بيتروس نترى هجراو محبر دكانستي إيرترا أم عوات هجراو مدباتن مرقص محبراو فتحن دحر مجلس عوت جوباي تمنيو تجابتي أو تصاب زحلف 3 عامات نطفتات ودابئن دحر زكايد أزته
نزمت 3 ዓመታት እትመርሐን አካይዲት አካል በመምራጽ ንጥፈታተን ኣብ ምድንፋዕ ዝሕግዘን ውሳነታትን ለቦዋታትን አሕሊፈን بخال وغن دما امباسادر ኤርትራ ኣብ ቀጠር አቶ ዓሊ ኢብራሂም ب13 ጥቅምቲ ንኤርትራውያን ነበርቲ ቀጠር ኣብ ሁሉ ኩነታት ሃገርን ኩነታቶምን ዘተኮረ ርክብ አካይዶ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ አንቂዶም ዝተኻየዱ ተጻብኦታት ጥምረትናን ናይ መኸተ ብቕዓትናን ከም ዘሕየሉ ዝተቀሳ አምባሳደር ዓሊ ተተግቢሮም ዘለው ንዘላቂ ምዕባለ ድልድል ሰረት ዘንጽፉ መደባት ውጽኢት ናይ ዝከም ዝኾኑ አብርሂው አመወዳታ እቶም ዜጋታት ውዳቤታቶም ብምሕያልን ጥምረቶም ብምድንፋዕን ንብድሆታት ስደት ክገጥሙ ዝካየዱ ርክባት አገደስቲ ስለ ዝኾኑ ቀጻልነት ክህልዎም አዘኻኺሩ ተመሓላለፍቲ ሕማማት ብምቁጻር ጥዕና ሕብረተሰብ ንምውሓስ ዝዓለመት መዓልቲ ምሕጻብ ኢድ ጽሩያት አዳውና ንምውሓስ መጻኢና ኣብ ትሕቲ ዝብል ቴማ ብዞባ ደረጃ ብ15 ጥቅምቲ ኣብ ሞልቂ ተዘኪራም أمحدار نزوا مولكيات وزراء برهاب زسمع قال محتاب إيد مسرتها وميلا مكلخال تمحلالفت حمامات سلسخونه نقحت حبرة السبن مبرخ بزكاية صحري من محدارات نزوا بركتو أم كم زعزز قليتهم أبجن فالمينستر تعنا زواجاش باركا حلفا هادو كابيا وتعنا أتو عبد يعقوب دما علامات علت نقحت حبرة السب أبا قداسنت محتاب إيد كمون حفشاوي كابيون أكلهم زريت بمبرخ ميلاتات مكلخال تمحلالفت حمامات مدنفع مخانا حبيرهم حلفج أنفر مينستر تعنا دكتور اللؤل بانترقا بقدؤ زبازحو تمحلالفت حمامات بوفراتات صريت مكلخالهم كم زكال بمتقاس ممحدارات ودابيتات حزبي بمحيال حبراو كبياو صريت بزل عليك دفعلو التحساسيبهم كبرات تعزبتنا زسعبه قراو زيناتاتي سنطنحو اب زيناتات وصاي بريزيدنت صومال محمد عبد الله محمد فرماجو انصار شبراو حيل الشباب زكاي زلو قالسي بزل على ملكو كم زحيل قليطهم بريزيدنت محمد نزغلص ب10 شمونت تقمتي باشعات زوصرو نبرتي كتما مقادشو اب غودناتات بموصا نتي زحلف قدام ابتا كتما استخايدن هيوت لعلي 307 زغزفن شبراو متقعتي بمخنان انصار شبراو حيل الشباب نمقلاس دلونتهم زرغغصلو اغاطاميهم الشباب نصومال اب كبير سواون واتاون كسارا شميموا كم زركب زحبر بريزيدنت فارماجو حزب صومال انصارتين معبالي امن حاجنتهم منزل شبراو غجله قالسو كدم تصويعهم طالبان لومي 19 ጥቅምቲ ኣብ ደቡባዊ ሸነኽ ኣፍጋኒስታን ብዘካይዶ መጥቃዕቲ ብውሕዱ 43 ወታደራት ሃገር ከም ተቐትሉ ማዕከናት ዜና ኣቃሊሐን በዚ ኣባውራጃ ቃንዳሃር ኣብ ልዕሊ ዝርከበ ወታደራዊ ማዕስከር ዝተኻይደ መጥቃዕቲ ብዙሓት ከም ዝቆሰሉ ዝሓበሩ ናይ ቀረባት ዓዘብቲ ኣብቲ ከባቢ ከቢድ ፀጥታዊ ወፍሪ ሰፊኑ ከም ዘሎ ኣረዲኦም እዚ መጥቃዕቲ እዚ ክልተ መዓልቲ ድሕርቲ ኣብ ደቡባዊ ሸነኽ እቲ ሃገር ብኣባላት ፖሊስ ዕላማ ዝገበረን ሂወት ልዕሊ 70 ሰባት ዝቐዘፈን መጥቃዕቲ ዝካየድ ዘሎም ናይ ክልቲኡ መጥቃዕትታት ሓላፍነት ዝወሰደ ጉጅለ ጣሊባን ኣብቲ ሃገር ተዋፊሩ ዘሎ ሰራዊት ባዕዲ ጠቕሊሉ ክሳብ ዝወፅእ መጥቃዕትታቱ ክቕፅል ምዃኑ ኣፍሊጡሎም بتصاو كنتات عراق تشغلت تركي مس سميناو شنخته هاجر زرخ دوب كتعطوا كم تخل حبيرام بريزيدنت طيب اردوغان نظام الكتب ب19 ጥቅምቲ ያዛቦ መግለጺ እቲ ጸጥታው ዘይምርጋዕ ንዕራቅ ጥራይ ዘይኮነ ነገራብቲ ሃገራት ባልታ ጸሉ ምኻኑ ብምሕባር ክስዕብን ዝኽእል ስጋትን ምግታ ነቲ ዶብ ከዓጽዎ ምኻኑ አረዲዮም ይኹን እምበር ቱርኪ ጸጥታ ዕራቅ ንምውሓስ ከም እትሓበር ፕሬዝዳንት ኤርዶጋን ኣብቲ አጋጣሚ ሓቢሮም ኣብ መንጎ ማዕከላዊ መንግስቲ ዕራቅን ምምሕዳር ዞባ ኩርዲስታንን ተፈጢሩ ዘሎ ወታደራዊ ወጥሪ ንጸጥታ ሃገር ዞባ ብሓደጋ ከየትዎ ሓያሎ ወገናት ስጋቶም ክገልጽ ጸኒሖም سرايت عراق أبتحتي ممحدار كردستان نزنحت كتما كيركوك كمتقاطعت كوي قلت انتلو أمونغو كليتي أموغانات تجمير زلو عدقاو رسمي ناوق حد كايل حميو زسقا زلوم چاينا تطاون محبر قطبان وحسنات زوبا إيسيان مرققات أمسا هاقرات زوبا حبيرا كمسرحة نتيرام چاينا نزز فلت صحافي قداس وصا امريكا ريكلس ترسن نتي زوبا بعلوتات ጸሉ ንጥፈታት ተካይድ ከም ዘላ ب19 ጥቅምቲ ድሕሪ ምውቃስዮም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና ብዘውፅኦ መግለጺ ሃገሩ በዋጋ ካልኦት ሃገራት ክትረብሕ ከም ዘይትደሊ እኳ ደኣነ ካልኦት ሃገራት ከም እትሕግዝ ብምጥቃስ ብጽሓፍ ጉዳያት ወጻኢ ኣሜሪካን ዝተዋሃበ መግለጺ ነጺግዎም ቻይና ምስ ኣሜሪካ ኣብ ክልታዊ ምትእምማን ዝተመርኮሰ ሽርክነት ክህልዋ ከም እትደሊ ብምሕባር ድማ ንዝምድናን በዋልታት ጸሉ መግለጺታት ካብ መሃብ ክትቁጠብ ጸዊዖም ኣብ ዞባ ኤስያ ህላው ንምርጋጽ ጽሙሕ ከም ዘሎ ዝገልጽ መምሕዳር ኣሜሪካ ከም ቅድመ ኩናት ናይቲ ውጥን ቻይና ክወቅጽ ምጽንሑ ተንተንቲ ይገልጹም ቻይና እቲ መምሕዳር ኣብቲ ዞባ ብሓፈሻ ባሕሪ ደቡባዊ ቻይና ድማ ብፍላይ ክገብሮን ዝውጥን ምትእትታው ብትሪ ከም እትቃወም ጸብጻባት የመልክቱም
ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ኢራን መሐመድ በቃሪ እስራኤል ንክለ ኣየርን ልዕላውነት ሶርያን ምጥሓስ ተካይዶን ዘላ መጥቃዕታት ከተቋርጾ ኣጠንቂቖም እቲ ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ኢራን ነዚ መጠንቀቕታ እዚ ዘቕረበ ብ18 ጥቅምቲ ኣብ ከተማ ደማስቆ ሶርያ ወግዓዊ ናይ ስራሕ ምብጻሕ ብምፍጻም መስእሰራዊ መዘኑ ኣብ ዝገበሮ ርክብ እዮም ኢራን ኣብ ጎኒ ሰራዊት መንግስቲ ሶርያ ብምኹናን እስራኤላውያን ሽብራውያን ሓይልታት ንዝግበር ዘሎ መጥቃዕታት ንምህዳእ ድልውቲ ከም ዘላ ዝሓበረ ኣዛዚ ሰራዊት ኢራን እስራኤል ልዕላውነት ሶርያ ብምጥሓስ እተካይዶ ተኸታታሊ መጥቃዕትታት ኣብ ትሕቲ ዝኾነ ህሞት ተቐባልነት ከም ዘይብሉ ሓቢሮም ሓይሊ ኣየር እስራኤል ብ18 ጥቅምቲ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ልዕሊ ኣብ ክልል ኣየር ሊባኖስ ናይ ኩለላን ስለላን በረራት ተካይዶ ዘላ ነፈርቲ መጥቃዕቲ ከም ዝፈጸመን ዝገለጸ ኣሃዱ ጸረ ኣየር ሶርያ ከም ዘጥቅብ ምሕባሩ ዝፍለጥ ሰራዊት መንግስቲ ሶርያ ግን ኣብ ልዕሊ ክልል ኣየር ሃገሩ ጥሒሰን ንዝኣተዋ ነፈርቲ ኩናት እስራኤል ከም ዘጥቅዕ ሓቢሮም ኢራን በኣዝድገት ሚሊሻታትን ኣብ ጎኒ ሰራዊት መንግስቲ ሶርያ ብምኹናን ብዘካይድዎ መጥቃዕትታት ወተሃደራዊ ወፍሪ መንግስቲ ሶርያ ላዕለዋይ ኢድ ክህልዎ ልዑል ደገፍ ከም ዘበርክቱ ወተሃደራዊ ክእላታት ይጠቕሱ القوى التي تقف خلفها وتدعمها المساس بهذه الثوابت كبرات تعزفتنا حفشاو زينا بستزازيم اللو بوغنا مستروف مدبات كنحدقكم